فا قاف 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 شين قاف سين قاف عين قاف حا قاف لام كاف فا كاف قاف كاف كاف واو ها واو ميم واو با يا نون يا تا يا همزة همزة با تا نون تا تا يا تا عين طو فا ظو با لام با ها ميم با عين دال عين با دال حاميم دال ها لام كاف يا هبا خطفا ثاميم نون حاسين نون فا همزة تا سين خطو خا لام قاف فا لام قاف عين لام قاف نون صاد را قاف تا لام يا لام جيم تا جيم دال طا با عين با لام غين نون فا سين جيم نون تا سين همزة لام قاف سين طا صاد فاتا شين ميم سين خاشايا غين يا را غين بارا ميم طارا عين شين را عين سين را ظلام لام شين كاف را با سين ميم